يا أيها الذين آمنوا لا تحلوا شعائر الله ولا الشهر الحرام ولا الهدي ولا القلائد ولا آمين البيت الحرام يبتغون فضلا من ربهم ورضوانا وإذا حللتم فاصطادوا ولا يجرمنكم شنآن قوم أن صدوكم عن المسجد الحرام أن تعتدوا وتعاونوا على البر والتقوى ولا تعاونوا على الإثم والعدوان واتقوا الله إن الله شديد العقاب۔ اے ہما مردماں کہ ایمانش آورتگ، حلال مزانت اللہ ءِ نام ءِ چیزاں۔ شعائر جمع انت و شعیرہ آئی واحدیں۔ مراد حرمات اللہ انت۔ بزاں ہما کہ اللہ ءَ آ با حرمت و عزتی چیز جوڑ کتگ انت و مزن شان کتگ انت، ادا خاص حج ءِ احکام مراد انت و اے عموم ءِ تہا اللہ ءِ کلیں احکام کاینت کہ آیانی عزت و احترام کنگ لوٹی، انچو کہ فرمانے، ومن يعظم شعائر الله فإنه من تقوى القلوب۔ ہر کس کہ اللہ ءِ نشانیانی بزاں احکامانی احترام ءَ بکنت، نی اے چہ دل ءِ پرہیزگاریاں انت۔ سورۃ الحج، آیت 32۔ بزاں اے وڑیں مردم ءِ دل چہ کفر و بے ایمانیاں صاف انت۔ زانگ لوٹیت کہ آئی احکامانی کلاگ زیرگ کفرے و آیانی احترام کنگ و آیانی سرا عمل کنگ فرض انت۔ و نا کہ با حرمتیں ماہ ءَ و نا حج ءَ برگ ءِ جانوراں و نا ہمائی ءَ کہ گردن بندے گورا انت۔ با حرمتیں ماہ چاراں، رجب، ذوالقعدہ، ذوالحجہ، محرم۔ بزاں اے ماہانی احترام ءَ بکنت و اشانی تہا کشت کوش مکنت۔ اے بابت ءَ سرجمیں بیان سورۃ توبہ ءِ آیت 36، 37 ءِ تہا چارگ بہ بیت۔ ہدی ہما دلوت ءَ گوشگ بیت کہ حاجی حرم ءَ پہ قربانی کنگ ءِ ہاترا آیاں گوں وتا برنت گوں۔ قلائد جمع انت، قلادہ آئی واحد انت۔ مراد ہما جناور انت کہ آ قربانی ءِ نشان دیگ ءِ واسطہ ہار یا پوست ءِ پٹہ اش گورا داتنت تاکہ مردم آیاں کار مدارنت۔ اسلام ءَ ہم اشانی عزت و احترام برجاہ داشت و آیانی کار دارگ ءَ منع کت۔ و نہ دیم پہ با حرمتیں لوگ ءِ نیمگ ءَ آہوکاں کہ شوہاز کننت وتی پروردگار ءِ مہربانی ءَ و آئی وش بیگ ءَ۔ وہدے کہ شما چہ احرام ءِ حالت ءَ در بیایت، گڑا شکار بکنے۔ بزاں حج و عمرہ ءِ نیت ءَ، سوداگری و کاربار ءِ نیت ءَ حرم ءِ نیمگ ءَ روکاں مدارت و آیاں جنجال مکنت۔ بزاں وہدے کہ شما چہ احرام ءَ در بیائے و حلال ببے، گڑا پہ شما شکار کنگ جائز انت۔ اگاں یکے شکار کنگ بلوٹی، گڑا شکار کت کن، بلے چہ حرم ءِ حد ءَ ڈن۔ و آمادہ مکنت شمارا کجام یک قومے دشمنی کہ منع اش کتگ شمارا چہ باحرمتیں مسیت ءَ، اے کہ شما ناحقی بکنت۔ بزاں چون مبیت ہما مشرکاں کہ شمارا 6 ہجری ءَ چہ مسجد حرام ءَ روگ ءَ نیشت، نی شما چہ ہما کینگ ءَ گوں آیاں گیشی و ناانصافی بکنئے۔ ہر وہد عدل و انصاف بکنئے، تری دیم ءِ مردم چہ دژمناں ببی۔ ناانصافی گوں دژمناں ہم روا نہ انت۔ یک دگرے کمک ببئے نیکی کارے سرا و پرہیزگاری سرا، و یک دگرے کمک مبیت پہ گناہانی کاراں و ناحقی سرا، و بترست چہ اللہ ءَ، بے شک کہ اللہ ءِ عذاب سک انت۔